واریہ دانشتہ گاؤں کہ سوالم ہمیں درسانی ذہنا بوتا گا مروچی ہما سوالانی پیلو کنگا واسطہ میں دعوارے دوستان جی پیسر منی اولی سوال گوڈک سویہ بلوچ آئیں ایشن کے بلوچ راجی مچھی مقصد چیئے بوتا گا اور شما چیئے گوشے کجا مقصد حاصل کنگا شما کامیاب بوتا گی راجی مچھی ماں فیسر باز جاگا ذکرم کتگا راجی مچھی سرا یک بکلیٹیم پتگا کہ آئی تو کا راجی مچھی مقاصد وجوہات واضح بتگا مرچی پدا شمیں دیما ہمیں مقاصد آنا گوشی شمیں دیما اما کے انالائسس اما تجزیے کہ کجام حدہ تک ما کامیاب بتگا آ کامیابی نے سرا ہم لتگا گوشی ما اول سرا گشتگا کہ بلوچ سرزمین سرا انو آدھے کا کل مسئلہ یک جاگا مستر مسئلہ بلوچ نسل کشی چل گئے دنیا ای گپا مننے کے واسطہ تیار نے گشی کہ مردم گارو بے گوا دے گا جاگا ہم بوا گا پاکستان شمارا جانا گائے کشا گائے پاکستان سیکیورٹی مسئلہ استا یا شمع زمین سراما آدھے کا مسئلہ استا آدھسا ایکسیڈنٹ بھی یا باقی ماگوشی کہ آدھسا بھی یا سیکیورٹی ناما آپریشن ورا گچست کنا گو کوشا کے سلسلہ بھی یا ہما کل مسئلہ مسائل کی بلوچے وڑے نہ وڑے یا کشا کہاں یہ کل مسئلہ یک کے مسئلہ بلوچ نسل کشی نو ان نسل کشی علاف بلوچ جگجتی کمیٹی یک تحریک چلائے نگائے کیا تحریک شہید بالا چے جسدہ کو اوار دیمات کگب شہید بالا چے فیک انکاؤنٹر بو رندہ یک تربتا مزن درنے بو درنا رندہ لونگ مارچ رند بلوچ جگجتی کمیٹی یہ تحریکہ فیز وائز چلائے نگائے اسی انو پنچمی فیز چلا گئے اسلام آباد میں مردمانہ کے گوشت دارک نبو میں مردمانی اچھوڑے گپ ریاست گوشت دارک واسطہ تیار نبو تا بڑا میں مردم واپس اتکگا وطی زمینی سرا وما گشتا کہ ایتا اننا یک دھرنے یک پروٹیسٹا چا ختم نبی ما وطی زمینہ ہمک مردمہ سرپت کنا کہ میں نسل کشی چلا گئے ہوا نسل کشی خلاف ہمک مردمہ وطی کردار پیلو کنگی وہ آ تحریک مرچی ہما آئی پنچمی فیز چلا گائے آ پنچمی فیز تو کا ما فیصلہ زورتگا کہ وطی کو ما سرپدی دیا آ سرپدی واسطہ ما یک میگا ایونٹ یا کچھ بلائی پروگرام ہے کرگی استد اب مستر پروگرام اولی یک و شعالہ بو دومی ہمیشہ بلوچ راجی مچی نو بلوچ راجی مچی مقاصد آنے تو کا یا وجہ آنے تو کا اولی وجہ اسے کہ ماں وطی مردمانہ سرپدی دیا کہ حادثہ بھی یا ریاست سیکیورٹی ایشوز بھی با یا آدھے گا حادثہ ہوتے گا 15 سازے اما کل مسئلہ مسائل بھی با اکل بلوچ نسل کشی گمار ریلیٹڈ وہی کل چیز کی منی زمین سر اب ہوگا منی نسل کشی واسطہ اب ہوگا دومی گپ ان نسل کشی علاف مارا وطی قوما یک جاگہ کنگی واسطہ ضروری ہے کہ ماں وطی قوما بگشا کہ میں قوما بارو بان کنگ بتگا وہ بارو بان کنگ کے واسطہ ہما کل کہ وسائل استا مذہبی بھی زبان بھی قبیلہ بھی زیری مینگل زمین بھی کسی کچھ کراچی مسئلہ لگا کسی کچھ ڈی جی خانے مسئلہ لگا کسی کچھ گوادر مسئلہ لگا کسی کچھ دا ٹرارنگ مسئلہ منا مسنگ پرسن سے گوکارنے کسی کچھ منی زمین مسنگ پرسن سے مسئلہ منا گو کینسر اکارنے کسی کچھ منی زمین کینسر مسئلہ منا گو ایکسیڈنٹ اکارنے نکل وطی قوما یک جگہ کنگی سرپدی دیگی کہ تی نسل کشی بو گئے وہ نسل کشی چکوئے سلیمانہ تا بغیر مقران تک
कुजामम बेहोशम अब हो गए आई ला अफ्तर एक जगह जोत करने की सेमी चीजें बुतगा कि हमें बाहर बांगी हो जा मैं दर्द हम बाहर बांग बुतगा हर कसे दर्द हर कसे किसा हमायनी की मर्दम जनक बुतगा बरक बुतगा कुशक बुतगा या हमायनी मर्दम के आयनी का हिसाब हम न बुतना अन्य तूतगा यकसदो शस्तो हफ्त लाश दर के कस नजा कईगा कस आने हिसाब हम न बुता या निश्तरा बंसत जोन दस कब तक कस आयनी हिसाब नजा या दश्ता अमरो यक नामालूम लाशे कट कनक होगा आई हम बाबता मसर पदने आई नी किस वाला कुजा मालते तो कहा आ लाशा नी के वारसी का या हमा रोड आनी सरा एक्सीडेंट आनी तो का सद सद मर्दुम पंजा पंजा मर्दुम यक जगह शहीद बुतगा आयन हम माँ का सोन को तका ई प्रोग्राम माँ हमा दुरुस्ते दुरुस्ते शहीदाना ओन करने के प्रोग्राम है मागुशी अमा मर्दुम की डीजी खाना अच्छा कैंसर मुर्तगा आमरी शहीदे अमा मर्दुम की रोड अमा मर्दुम की रोड एक्सीडेंट आनी तो का शहीद बुतगा आबी मनी मर्दुम में अमा मर्दुम की आई लाश अमा पज्जा ने आर्तगा आई लाश अंचो अजियत है कनक बुतगा या मसख कनक बुतगा आ लाश वारिस भी मनो अमा मर्दुम की कुल गारा आईनी वारिस भी मनो वती को अमा यक जगत ने की और दर्दम कि मैं माँ तुम मैं ग्वार सड़कानी सरा दग्गानी सरा वती मर्दवाना श्वास कन गहा लट कुट वर गहा आ मर्दमा नामे कुछ गिए कि दर्द शुमेने दर्द मेगे बलूच राजी ऊंची एक मकसद हमें बुतगा चारवी मकसद पूरा दुनिया पेशदारी गिए कि ए सरजमीन सरा बलूच सरजमीन सरा अंची रियासत निश्तगा कि आरा इंसाना खुशगा या इंसानी हकूका ना मसख कनगा ए छोड़ा यक यक कदम हम सोचने का वो दुनिया गंदगाए ए राजी मुच्ची मकसद हमें बुतगा कि मावती कौमा यकजा कभी कना वो बाजी यानी तवारे दुनिया गोशदारी भले हमें बाजी रियासत के वक्त नइश्त में मर्दमा न ग्वादर आएगा नइश्त में मर्दम हर कुछ जमा बुतगा दुनिया तो का वक्त पैगाम शतगा कि इस सरजमीन सरा चूने गैर कानूनी अमले चला गए चूने मिलिट्री मार्शल लाई चला गए इचारी बलूच राजी मुच्ची मकसद बुतगा नु यक यक की सरा ब्याहा कि कुजाम मकसद कामयाब बुतगा कुजाम न बुतगा मनी खाला बलूच राजी मुच्ची मकसद आई अमा लोट बुतगा आवदा चुन ज्यादा कामयाबा मैं एक्सपेक्ट बुतगा ग्वादरा 50,000 मर्दुम के तकरीर बा खत्म बा मर्दुम दुरादर काया आया ची गेशे मजने कारबू बूथ के में तकरीर शुवरे गुश्त कुश्त न को तगा कि बलोच नस्ल कुशी जारी है रियासत जालिम है रियासत जाबिरे भले मर्ची आई तीर मारा पेश दाश्ता मैं अमुक मर्दुम तक 4 साले गोंडू बगैर तपीर मर्दुम आ इस सौगिंद वर्ग वास्ता तैयार है कि ये रियासत जालिमे जाबिरे व अमुक बलोचा क्या शहीद को तगा आ बलोच के आईला गप को तगा आ बलोच हक का बुतगा मर्ची गप तचकबू मर्दुम ग्वादरात को नको भले तलारा मुझ बुतगा आजारा निकद्दा खाराना से दरद कगा दाल बंदेना से दरद कगा नाला से दरद कगा खुशदारा से कोई सुलेमाना से हर कुजा मुझ बुतगा वो हमें बलूच राजी मुच्छी मोटे बुतगा या बलूच राजी मकसद बुतगा मकसद आना कबूल बुतगा मैं अमा के मकसद बुतगा आया ची सक्के भला पैमाना बलूच राजी मुच्छी कामयाबी ओ एक कामयाबी मंगुची अमा शहीदा नूना निरंदे कि ए राजी मुच्छी कामयाब करने के वास्ता वो ती साह देगा चक्को पदना बुतगा आ दुश्मना देंपाम बुतगा उस्तु बुतगा तीरा वार्तगा वो मर्ची हम हर जागा शुमायदा ग्वादरा बेबे और दा कोयटा बीबी के मर्दुम निश्तगा या तलारो तरबत बेबा या हमुक जागा नूशकी बीबी अमुक जागा में मर्दुम निश्तगा
آیا نخواری آئینی بزدگی اما شہید اما تیر وارتگے ٹپوتگے مردم اما مردم کے آئسوگے شیل وارتگا بیہوش بوتگا اما درستانی قربانی راجی مچیا مرچی آئی لوٹ آچے سکس دیما کامیاب کرتگا. منت واشوے میں دومی جست چبانک سمی بلوچ آئند جو اسٹیشن کی بی او سی ہے بلوچ نسل کشی خلافہ تحریک اشوچوں چارے او بی او سی تحریک ایشی خلافت 6 عدہ تک کامیاب ہوتا گا. منتوار ماں ہمیں گپا سرپدبین کے اسی کامیابی مسترے یک ثبوت ایشیں کہ ہمارو چا ریاستہ فیصلہ کو کہ راجی مچی کامیاب کرنے گی نہیں منی خلا یہ وقت یک بلائے کامیابی ہے اما وقتا کہ یک ریاست امک کا زیادہ تو یک سردرد جوڑ بے امین چو زیادہ تو درک آئے اما کاران چے اما مچیاں چے کہ ریاست خوفزدہ بیتے ریاست وتی ساختہ غیر محفوظ سمجھیتے کمزور سمجھگا لگیتے تو اما کاران کنے او اما وقتا تو ریاست جندر مجبور کنے کیا امیت چو زیادہ دیما بیتن کہ آتی وستا ارچ وڑی راہ ارچ وڑی رکاوٹ ارچ وڑی پندل ساز کے جہدہ بکنتے او مروچی مگندے کہ بی وائی سی جہد استے ایشی تو کا مستری یک ثبوت ایشی کے گوادرہ کے راجی مچی پروگرام بیتے گڑا ایشیا سرجم بلوچستان اچھے مردم در آئے گئے بنتے چاہے کراچی بھی بیتے چاہے کوئٹہ بھی بیتے کوئے سلیمان بھی بیتے ڈیرہ غازی خان بھی بیتے خاران نوشکے مشکے آباران گیج بالگتر بلوچستان کجام ہما علاقہ نہند کہ آو دے مردمہ اے خواہش ظاہر نہ کرتا کہ ماں راجی مچی آوار بوگ نہ لوٹا راجی مچی ٹرانسپورٹ دے گا بوتا بلے ہمیں مردمہ ماں چارتا کہ اے چیزیں واسطہ ہم ودار نہ کرتا کہ مارا ٹرانسپورٹ دے گا بیتے میں کمک کنک بیتے مارا مالی کمک کنک بیتے ارچی اک مردمیا وطی وسا وطی کمک کا اتکا وطرہ دا سر کنگے جوت کرتا ماں ہمیں گپا سربت بھی کہ ریاستہ اچو سالیں مارا زبان نام سرا مارا قبائلانی نام سرا مارا علاقائیت نام سرا جتا کرنے کا کوشش کتا بلے بلوچ یکجہتی کمیٹی ہمیں پروگرام سرا گوادر زمین سرا سورابا چیت کگے مردم شہید بیتے منی خیلے یہ وطی اکبلائیں کامیابی ہے منی خیلہ اما گوادر زمین سرا کہ سرکار بلوچ یکجہتی کمیٹی رپا 6 گھنٹے واسطہ پروگرام ہوتی اڑ دے گا نہیں لیتے اما بلوچ یکجہتی کمیٹی ادا مرچی 10 روچنت کہ نشتا ہوتی پروگرام جاری کرنے گئے ہوتی گراؤنڈ آرہ ہوتی دستا کرتے گئے ہوتی مخلوق آرہ موبلائز کرنے گئے ہوتی ایک سیاسی پروگرام اڑ داتے گئے منی کھلے یہ وقت یک بلائیں کامیابی ہے مروچی بلوچستان ہما مردم اوار بوتگا ماشما وتی چیزا گواہیں کہ ادا اما آل پارٹیزانی مردم آتگا زیرو چاہے مردم یک دومیارا پارٹی بدل کرنے گئے تنظیم بدل کرنے گئے واسطہ منت سماجت کو تا یک دومیارا دعوت داتا بلے ہمیں گوادر زمین سرا آمیدہ ارچ پارٹی ہے ارچ تنظیم مردم کھایا آمارا ہمیں گپارا گوشنتے کہ شما گراؤنڈ سرا پارٹی تنظیم کمیٹی ارچ وڑے گروہ بندی آلاس کرتا شما مرچی بلوچ آرہ بلوچ کرتا گروہ من سرپت بھی یک سکا بلائیں کامیاب کی ریاست مستریں جو دمیشت یہ پروگرام آرہ ناکام کرنے گئے ریاستہ ارچ نہیں مگا پندل سازی کو ریاستہ کلانچی پیسر راہ بند کو تا ایک آترا کہ ہمیں تفریق من پیدا کرتا سراوانی و جالوانی ہے ہمیں تفریق مانے شرط درجہ بیداری بلے ہمیں تفریق بلوچ یکجہتی کمیٹی یہ پروگرام آچے غلط ثابت بوتے آئی ریاستہ پیش داشت کہ یہ تفریق تو ختم کرتا یہ نیستے بلوچ درمیانہ ریاستہ نیٹ ورک بند کرتے پروگرام ناکام کرنے کے واسطہ ریاستہ مستریں خوف عشت
کہ میں نیٹ ورک کا بند کنی اے یکی دومی گوما ڈسکنیکٹ با جاگا نہ گندا یکی دومی نزان کئے کجائند کئے چونند راہ بند با آوتی مردمانی آلہ سرپد نبا کہ کئے کجائند کئے چی پیمائند ریاستہ ای ہوں جوت کو کہ نیٹ ورک کا گوار انٹرنیٹ بند کرتے کہ میں اما یکی ذریعہ میڈیا ذریعہ کے سوشل میڈیا ہے اما سوشل میڈیا ذریعہ کہ ما پورا وتی توارا انٹرنیشنلی ما سر کنے ما وتی توارا انٹرنیشنلی ہائی لائٹ کنے پورے دنیا نظر کہ مرچی میں پروگرام سرا سکا گڑا ما پوری دنیا راچے ای پروگرام چی کٹ پہ کنی اما ہزارانی یا لکانی کے ساتھ ساتھ مچی جمع بتگا اما مچیارا من دنیا دے ما پیش مداری ہزار وڑے پندل سازک جوت کنک بوتے میں علاقائی مردمانا گوادر نشت کے مردمانی لوگا شتے چھاپا جتے مردم گرفتار کرتا مردم لٹو کٹ کرتا مردمانا ترسی نک بوک شما ادا تگی مردمانا جاگا مدے مردمانا اے ترسین تھی کہ شما ایشانی سہولت کاری مکنے شما ایشانا ورگ مدیے ادے مردمانا بلوچ راجی مچی گما آوار بو کے پاداشا یک اجتماعی سزا دے گے اما کی ما کلیکٹیو پنشمنٹ گشا اما کلیکٹیو پنشمنٹ سرا مردمانی آپ بند کنگ بوتے مردمانی واسطہ دو واتے ورگ بازار اونی کاروبار ارچ پیما مردمانی زندگی چا اونی زبار کنگ بوتے بلے ماں میں سرپد بھی اشیا باوجود مرچی بلوچ یکجہتی کمیٹی انگا تک ادا نشتا گوادر زمین سرا کے ای وڑے وتی پروگرام مرچی دہمی روچیں برجا داشتگے ماں سمجھی کہ ای بلوچ کو میں ایک تحریک بلائے کامیابی ہے اور ریاست ایشیتوں کا وطر غیر محفوظ سرپد بھول گئے. نماؤتی سیمی سوال نمگا جنزے سیمی سوال ڈاکٹر مہرنگ بلوچ ہیں جو سیشن کے گوادرہ راجی مچی اڈے کے سواب چی ابو تک اور ریاستی بیانیہ ہے کہ راجی مچی گوادرہ اڈے کے مول مراد گوادر حالات خراب کرنے گنت ایشی باوتا شو چی گوشی ماشما منتوارا ای جست ہر جگہ کنک بتا و ای جست ریاست نیمگش گشتر کنک بتا کہ گوادرہ پرچا راجی مچی اردیک بتا ما امی جست آئینش کنک کہ گوادرہ راجی مچی پرچا اردیک ما بیتے گوادر بلوچ سرزمین او گوادر ترقی نام سرا یک نام نیادی اما پروجیکٹ یستی کہ آئیر سی پے گوشا اما یہ وجہ شا سرجمہ یک ملٹری زونی قبضہ کو تگیں زمین نے چونا یا بلوچ سرزمین جن قبضہ تائیں یا قانونی وڑا پاکستان آئیرہ چلائیں نگائیں او پاکستان قانون بلوچ سرزمین سرا نافذ نہ بیتے آ قانون ہمیشہ کہ بلوچ ہر حالت جنگی تنگ کنگی ہیں بلوچ یکجہتی کمیٹی ای فیصلہ 4 ماہ پیسر کو تھا کہ بلوچ راجی مچی گوادر سرزمین نہ بیتے پرچہ کے مرچی غلامی آخری درور ای اتکا کیشا نہ تنہ میں وسائل میں زیر بہا کوتا بلکہ میں شار بھی نو ایشا بہا کوتا گا نو میں شارانی سرا قبضہ کوتا گی نو ایشا ہمیشہ کی میں شاران چارے نیمگا ٹٹ جنک لوٹی ای لوٹی کہ بلوچ اور وتی جندے زمینے تو کا مجیلتا بند بکنا وہ بلوچ یکجہتی کمیٹی ارما تنظیم ادارہ ریاستی ادارہ کے گوشگان کی پرچہ بلوچ یکجہتی کمیٹی گوادر راجی مچی اردات کے آن اما گوشن کی بلوچ یکجہتی کمیٹی گوادر سک باز ودن کے کار کا نگائیں گوادر ٹھٹ بزن کے اما باڑے جنگ کے خلاف درستش گیش بلوچ یکجہتی کمیٹی تحریک چلائیں تھا سرجم بلوچستان تو کا احتجاج کو تھا اور دومی بار کے ٹٹ جنگ ارادہ کو تگی دومی باری بلوچ یکجہتی کمیٹی مرکزی ذمہ دار امیدہ موجود بودتگا وہ بلوچ یکجہتی کمیٹی ہے اما احتجاجی تحریک کامیابی وجہ شا مرچی گوادر ٹٹے تا نہیں بلے انگا یک ٹٹے استے کہ آپ کیمپانی ذریعہ ہم موجود ہیں اسینی ہمیشہ کہ گوادر تا ایچ وڑے سیاسی عمل اجازت نیستے گوستگی 25 سال تو کا گوادر تو کا انچے تروسے بیم میں پہلائیں تگے کہ ایچ وڑے سیاسی عمل اجازت نیستے
دومی بلوچ نسل کشی ہے یک انچی درور میوش میں دیمائیں کہ آئیے سرا کس گپ نکا آئیشی کی بلوچ وطی زمین نشا در کنک بکائیں وما نام نیاد سیپے کے پروجیکٹ ہر وڑے نام نیادی پروجیکٹ ہستے آئیے وجہ شا بلوچ تنگ کنک بھی آئیے لوگ آپریشن بھی چاپا جنک بھی آئیے چوک برک بنتے تاکہ آوتی زمین نہ یلا بکا اداشا بروتے بلوچ مرچی 70% اشا گیش آبادی وتی زمین وتی یلدا تگی دیگه جاگہ درآمدی نے وڑا زندگو آزی نگائیں سیمی مقصد اشیں کہ غلامی مستر درور اشیں کہ آ ترا دو وطے نانے وسط محتاج کا بلوچ آزادانہ طور پر امام ذریعہ معاشی کی بوتا دریا ورد بوتا آئیے بارڈر سرا کار کوتا او آئیے کشت کشار کوتا مرچی غلامی بدترین صورت علیشی کی بلوچ شامی سائیں روزگار حق پلک بوتا کا ٹوکن وڑے ناسور سسٹم آرک بوتا ہمیں وڑا ٹرالنگ بھی یا نیوی یا پوسٹ گارڈ بے با بلوچ شاما روزگار حق پلک بوتا بلوچ جیتی کمیٹی ہمیں گشتا کی اما جاگا مائی راجی مچیا کنے اور راجا اوار کنے اور راجا گوشی کہ انو یہ غلامی بدترین جاگات کا انو کی ما گپ نہ کنے گوڑا ما قد گپ کنے او اما مردمہ کی گوشتا کی چیک پوسٹ سرزمین حفاظت واسطہ ما گوشاں بیچارے مرچی چیک پوسٹ آنی دروشما بیچارے ہمیں چیک پوسٹ آنش فائر کنک بیتے بیچارے بلوچر چوتی زمین نسرا درآمد کو تگی ہمیں گوادر ہے تو کا دنیا ہر ملکش مردمان کاری تماشا کنگے واسطہ کی بیائی من گوادر ترقی داتا سٹیڈیم جوڑ کو تگی کی بیائی من گوادر ترقی داتا بلے بلوچ کی سرجم بلوچستان شایع گا گوتا آئیر گوادر تو کا آئے گے واسطہ اجازت دے گا نہیں اسی غلامی صورت شما بیچارے بلوچا کی شما ہوتی جندے زمین تو کا آت کت نہ کنے او ہمیں گوشاں کہ بلوچ راجی مچی ہے کاروان سر ارچ وڑے کریک ڈاؤن بو بگن دے ما یہ سرا سخت بس پریشان استا غمی گستا کہ بلوچ گونڈل ورنا تیرگواری اشا شہید بوتا بیران بوتا ای غم میں گم آستے بلے سخت مزنے میں وستا سبق کی ارزش تے کہ ما غلامی اما آخری ادا صورت سر بوتگی کہ نو ما وطی زمین نے تو کا شوت نہ کنے انہوں میں سرجم زمین یک جیل خانہ ہے یک قید خانہ ہے اودا نشتگی گونڈل ورنا ظالبو درا پاکستان قیدیاں اوڑائی میں سرائیں کہ ماں ایک قید بندی خلافہ چون دی مارا ہوئی او چون ایشا خلافہ جد و جہد کنے یک محکمی جد و جہد وڑا ای تحریکا بلوچ جیتی کمیٹی امراداری ہے دیما بری شمی ساک پاس محنت ہوا منتوار شمی بارک نوما جنزے ہوتی چارمی جستا نیمگا میں چارمی جس چواجہ شاہجی ہیں جسیشن کی ریاست نیمگا بیویسی خلافہ 5th جنریشن وارفیئر کنگو سرجم ریاست ہر چھوڑین طاقت نیگیٹو پروپیگنڈا سراجہ تک او آئی ایس پی آرہ بیویسی آرہ ایک پروکسی گروپ پہ گشتک ایشی بابت اشمن چے گشے درستک ساری میں یہ چیزا گوشن لوٹے کہ ریاست ادارہ آہی فوج آہی آرمی چلی وردی توقع نندی یک سیاسی تحریک خلافہ پریس کانفرنس کہاں یک کے اجازت داتا کہ وردی توقع درندی تو پریس کانفرنس میں کہاں یہ چیزیں قانونی آئی اجازت نہیں سے نمبر 2 اب بار بار گفت جہاں کہ میں علاقہ ایک ملٹری زون آئے گا اور بعد بیوائسیاں بلاہیں دہشت گردیوں کو دہشت گردی لفظ ہنچے لفظی کہ بار بار اسے سرکار دونوں مردوں میں پریشان کرنے کو واسطہ استعمال کام بیوائسی جاتی ایک سیاسی جدوجہدیہ اوشی تو کا کامیاب ہو میں یہ چیز یہ حیران ہے
کہ ہمیں روڈ سرا کے معاشمہ نشتگی ریاست اشیا منی تو نامان سری کریں من تو دا نشتگی پدیزر آ دیمیزر دیما ایرپورٹ اشیا جنہ و اقبال و پیرو مسئلہ دے بلے میشوے نامہ دورگا ہچورا راضی نہیں مطلب ریاست میشوے نامہ نہیں دورگا ہم راضی نہیں معاشمہ نشتگی کے مارا شمارا ترقی دا اچھا الزامات آنی گپا مہدہ جنے کہ ریاستی الزام ہن چکو مشمارا ساریا گو پتلون توکا یا فوجی یا قانونی اجازت نہیں کیا بنندی یکی سرا الزامی بجان مائدات کے میں جس ایک سیاسی پروگرام یا کہتی تیر جان جوابا منا اترا کا سنگی دستا من تو تیر جوابا سنگی جانی دنیا تو کا ہر انسان کے چم بیر آہزا کی تیر جنوک دہشت گردی تیر وروک دہشت گرد نہیں منا اترا جان تو پوشتا دوڑ دیا کوشش کا من تو لاش چیست کنے بلے آہیا کے باوجود من تو کائیں ادھا نندی من تو آہیا بار بار یہ چیزا گشگائیں کہ چہتے تیر تو پنگا منا نترسی منا چیزی دہشت گردی لفظا ہو ہے چھ نترسی باقی یہ چیز آنچو کو بشمارا ساریا کو قانون تو کا حجا کا دنیا یا یہ چیزیں اجازت نہیں سے کہ پتلون نے وردی تو کا کو بھٹا میں تو پنگا دستا کا یا سیاسی تحریک کے خلافہ اب یہ تو بیان بازی بکا یہ قانوناً اجازت نہیں بلے یہ چیزاں میں بار بار گوشے کہ ادا کہ میں مردم جنک بوتا ہوں وردی تو کا باقاعدہ انصرا فیرنگ کنک بو آرمی گاڑی بوتا ایف سی وردی بوتا تو کا انسان کہیں واللہ عالم بلے مسترین دہشت گرد ہمائیں کہ توپنگ استعمال کو توپنگ جواب آئی مردہ کی تیر سنگ استعمال کو تا سنگا آئی ہوتی دفاع استعمال کو تا اسی تو کا مجرم پاکستان فوج اس سنگروں کے عوام نہیں مسترین دہشت گرد ہمائیں شم منتوار نوما جنزے تھی پنچمی سوال نیمگا میں پنچمی سوال واپس چڈک سبیہ بلوچ آئیں ایشن کے بلوچ نسل کشی شم چی ورد ڈیفائن کنے او بلوچ آگر دے کجام دروشو مستند کہ آ درستانی حلاس کنے گا واسطہ بی ویسی جد جہد کنے گائیں بعضی چیز معولا ڈسکس کو کہ بلوچ نسل کشی کجام وڑا بو گئے نسل کشی جند ہمیشہ کہ یک قوم آئی شناخت بنیادہ کشک بو گئے یانچہ جاور پیدا کنک بو گئے کہ آئی مردم اما جاورانی تہا مر گیا مجببا یا قوم سرا پیدائشانی سرا زاگ پیدا کرنے کی سرا پابندی جنک بو گئے نو مرچی جاور آلا نے تو کا ڈیفینیشن ہے ہمیں اس کہ بلوچ سرزمینی سرا بلوچا وتی نسل آرگ اجازت نہیں استی ایگا پوتنے کا بلے ہم کے نسل آئے گا ہے آرہ کجام ذریعہ کشک بو گئے یہ نسل کشی ہے تو کا آئے گا ہاں ماول سر گشتہ کے ڈائریکٹ کشک واسطہ آپریشن بو گا فوجی آپریشن بھی دادا مردم 20 مردم جہاں کشی ڈائریکٹ فائرنگ کا آئین تو کا انو زدتے اگر مثالہ بیچارہ شہید احتشام بوتا پنجگورا کہ آپریشن تو کا جاتا گا کہ آئی دستا ہچ تو فنگو تیر ہچ نہ بوتا گا یا مختلف جاگا ارچوڑے آپریشن بھی مردمانہ جانا گائے کشا گائے آئی ابید مردمانہ چست کنا گا آئی نی لاش دور دے گائے آئی چے ابید ڈیتھ سکواڈ شکلا مردمانہ کشا گائے چونکہ شہید داد جان تو پنجگورا یا گوادر بی بی یا خوزدار بی بی یا ہر جگہ مختلف شکل ڈائریکٹلی مردمانہ کشا گئے اسی بعد انڈائریکٹلی کشا گئے واسطہ کینسر ہستے روڈ ایکسیڈنٹ ہستے عام بیماریاں کہ آئین علاج موجود ہستے انگا مردم میرا گاہا ڈیرہ بکتی حقول ہوا معاش مدیستا کہ ایزے وبا چار دا مردم یک کے ماہ مرتگا حالانکہ ایزے واسطہ صرف یک گولی ہو یک ٹرپ پہ لوٹی موجود نیا یہ باقاعدہ ظاہر ہے کہ تائی مرگ
लूटो के इदारा यक अस्पताल फैसिलिटेट कुत करगाने या मर्ची दुनिया दुका हमा जालबुले कि जाग लापा भी आई जिंदगी वास्ता अमा दुरा इकदामात भी कि आई जाग सेहतमंद भी बच्ची जिंदग भी अमा दुरा बीमारी अस्ता डायरिया भी निमोनिया भी या अमा जालबुले बच्चारे ने के वास्ता मुख्तलिफ सेंटर्स बा भले बलुस्तान एशिया तो का अमा खिता है कि आई तो का दुरुस्ता से ज्यादा जालबुल जाग पैदा करने के टाइमा मौत आमाज बुआ मेटरनल मोर्टेलिटी रेट गुशनती एशिया बेद एशिया तो का दुरुस्ता से ज्यादा चाइल्ड मोर्टेलिटी रेट असते जहागाने मेरा के रेट असते या बलुस्तान तो का ज्यादा है क्या मुख्तलिफ बीमारियां ने वजह मेरा कहा या आए ना खुराक सेहत अमा चीज रसगाने शिया पे डायरेक्ट हिट बुआ ऑपरेशन तो का बम्बारियां ने तो का जनक बुआ नु कुल तरीके का रास्ता के एशिया ने जरिया बलोच नस्ल के शीब हो गए बीवाईसी चितो और या चिपेमा नस्ल कुशी दाश्त का बीवाईसी हमा इदारा या हमा स्टेट या हमा के दुरुस्ते दुनिया ताकत अस्ता कि रियासत पाकिस्तान फौजी हवाला या बाकी हवाला सपोर्ट करना आईनी देमा एक डाल वड़ोश्ती अडाल चाहिए पाकिस्तान बड़े मुल्क तो का सियासी आवाजा वैल्यू नेस्ते ना सियासी आवाजा जनग खुशगा पाकिस्तान चक्को पद नबी मैं बार बार खुशगा मैं दस्त खालिया तो सिर्फ मैं गप्पा गुजदार आमा इसरा तीर जन गए मारा कुछ गए इंतहाई गलत कन गए भले दुनिया तो का हमें सियासी आवाजा तस्ते दुनिया गोशदारी नू हमें दुनिया वास्ता या हमा कुल इदारा अस्ता कि ये रियासत मजबूत करना आई नहीं देमा एक सियासी तवार बलूच जगजेती कमेटी उछती बलूच जगजेती कमेटी होती जमीन सरजमे होती महलूका आ जमीन चाहे बलूचिस्तान इंतजामी हदूदानी तोका है या डन्ना है हर जगह कराची बीबी डीजी खान बीबी सिस्तान बीबी चाबार बीबी बलूच यकजहती कमेटी होती मर्दमाना एक जगह का आईनी सियासी तौर पे तवाना का आईनी सियासी तरबियत का वो अबे नस्ल खुशी इलाफ एक सियासी आवाज बड़ उछती कि ये रियासत सपोर्ट करने की मर्दम बिगिंदा कि माँ वती नस्ल खुशी इलाफ उछता तक एक चीज क्लियर है कि ये नस्ल खुशी इलाफ तहरीक में बकाए तहरीका माँ खुशी माँ बच्चक लूटा माँ जिंदग लूटा माँ सर्वाइव कनक लूटा माँ वती जमीन वाजे वारसी लूटा वो सर्वाइव करने की तहरीक के वास्ता यक चीज भी डू और डाई या हमारा ये तहरीक जुनजे ने किए या हमारा टेमा कि माँ दुर्स मेरा या मैं नस्ल खुशी बीबी या ये नस्ल खुशी इलाफ हमा आदा तक मास्ता ये तहरीक जुनजे ने किए दरमियान माइक राइच रहने से बुरा बलोच जगजेती कमेटी सियासी आवाजा मुहकम कनान भी नो के दुनिया टेक्निक से द्रोशमा निगुमावर कनेक्ट कनान देमा बरान कंद मिन्नतवार मैं उठी शशमी सवाल नेमगा जुनजे मैं शशमी सवाल चबानुक समी बलोच आइंत सवाल ऐसे के बलोच राजी मुचिया दारा के वास्ता रियासत अच्छी बड़ी अड़ांदी पैदा कुत तक शुमेशी बाबत अच्छी कुछ जी चूंकि मशमा सरपदे अमाइन के बलोच यकजहती कमेटी नेमगाची राजी मुचिया जार जनक बुता इशी अमा आगाई मुहिम की बूता कराची बीबीती कोयटा बीबीती सरजमे बलूचिस्तान आदि के जागा बेबनते मर्दमाना हमें आगाई मुहिम दौराना चिस्त कनक बुत्ता ये मर्दों बेगवा कनक बुत्तगा अमा की भी वैसी निमगा एक चंदा ऐलान बुत्ता अमा सरगर्म वर्कर बुतगा चंदा कनक बुतगा आ मर्दमाना लोग अशोतगा अवन गिरफ्तार कनक बुत्ता अवनी लोग मर्दम लट्टो कोट कनक बुत्तगा जनक बुतगा अच्छे तो पद्मदिस्ता के राजी मुचिया नाकाम करने के वास्ता ट्रांसपोर्टर्स दमकी दे बूतगा अमा जागा के माँ कोशिश कोता के इंतजामिया के बसे पिटाए नहीं थे ओ ये मर्दमाना माँ सिर्फ एक कसाने जरिए बिदे के आयदा तक सर बूत बेकना के ट्रांसपोर्ट जरिया बूता आया द्रोहें ट्रांसपोर्टर्स दमकी दातगा तुरसिन तगा के शुमा ये मर्दमाना न बरे उदा सर न कने मवत कराची अबू तगो कराची मदिस्ता के माय ट्रांसपोर्टर्स आने के राशतगा आवा साफ जाहिर मारामे गप गोश्ता के मा थ्रेट कनक बूतगा हमारा परमिशन नहीं इसते पदा मरंदा दिस्ता के
ما یک بلائیں جو دیا چپاد وقتی کہ ما گوادرہ سر بودتگا اولی سرا میں سر بوگا گوابار انٹرنیٹ کنیکشن بند کنک بوتا انٹرنیٹ اواریا کو روڈ بند کنک بوتگا ارچ اما راہ کے چاہے جہاز راہ بھی بیتے یا زرا چے اما بوجی گانی راہ بھی بیتے یا روڈ بھی بنتے اما کو جبلا چاہے دشت علاقہ بھی بیتے تربتا چا بگر ارچ اما روڈ کی چا گوادرہ لنک بیتے ادراہ راہ بند کنک بوتگا تاکہ بلوچستان مردم گوادرہ سربوت مکنا ہو ادا چیر مشکل پیدا بھی بیتے راجی مچی اڑ دے گے واسطہ اما ہے کہ راجی مچی پروگرام بوتا درستان چھ پیسر مدیست کے میں چمانی دیما فائرنگ کنک بوتے ایف سی آتے 4 نوجوان زخمی بوتے یک نوجوانے کے اسپتالہ سر بوتے اما آخری ساحت آئیوتی آخری ساعدات اے ار لہذا کوشش کنک بوتے کہ ارچما مردم کے گوادر گراؤنڈ سر بوتگا بلکہ راجی مچی کامیاب کرنے کے واسطہ گوادر جند نشتگی مردم استا بلکہ یک جگہ بھی بنتے عائشرہ کامیاب بھی کننتے گوادر زمین سرا مردمانہ ترسے گئے سلسلہ شروع بوتے یک چوشے لوگے پشت نکبتا کیا یہ چاپا جنگ نبوتا ارچما مردم کہ دا بلوچے لوگے کیا یہ شتگا ادا بلوچ آئین ورک داتا وتی لوگا جاگا داتا اما لوگا چاپا جنک بوتا لوگ مردم گرفتار کنک بوتگا بیگوا کنک بوتگا نہ صرف عام بلوچ اما مردم کے ادا مذہب مزن پارٹی اچھے تعلق دارا ادا نامور شخصیت کے استا تہا واجہ اشرف حسین وڑے مردم ببا کیا مدیستا آئیے لوگا شتگا آئیے لوگ پرشت پروشگو ماوار آئیے لوگا ارچ وڑے نقصان آئیے لوگ گو ماوار سے مردم دگا آئیے جن شپ نیما کائن تے زور زبردستی چما بند کنا برا ادا لٹ دیاں ترسینا کی شمائی مردمانہ جاگا نہ دیے لوگ نہ دے اچھے درندہ گوادر ارچما گرد چر ادا بند کنک بوتا پورا علاقہ کرفیو تو کا تبدیل کنک بوتا دکان بند کنک بوتگا راہ بند کنک بوتگا مردمانی گاڑی سوچک بوتگا مردمانی موٹر سائیکل سوچک بوتگا مردمانہ نان تاکہ دے درنا جاری مبیتے اے درنا مردمانی واسطہ مشکل پیدا کنک بیتے آئی واسطہ اے دکان بند کنائے نک بوتگا کہ ایشانہ ورگے واسطہ ایچ مرسیتے ایشانہ بلے انگتا مرچی دا روچن ہمارے آستا کہ درستا پیسر ہمیں چیز سر پد بوتے کہ بلکہ ایشانہ ورگ نہ رسیتے ایشانہ نان نہ رسیتے ایدہ سروائیو کرت نہ کنا بلے اما مردم مرچی دہ روچند کی گوادر زمین سرا نشتگا دال ورگ آیا اشکے نان ورگ آیا بلے ای چیز را ثابت کرنا گئے کہ میں واسطہ میں زمین ارزش داری تے بلکہ میں واسطہ ورگ اننا میں واسطہ آسراتی اننا ارچ وڑے پندل سازیا چپد ما تنے وقتا ارچ نے مگا گندہ سوشل میڈیا پروپیگنڈا بھی بیتے مختلف اسٹیٹمنٹ بھی بنتے نام نے آدھے وزیر گزیرانی دستا چھے بی وائی سی آرہ مختلف ناما گوانک جنگا چھے باوجود ما دیستا کہ ہزار مشکل پیدا کنگا چھے پدوں بلوچا ثابت کرتا کہ میں وسطہ میں زمین ارزش گیشتے رہیں بعض منتوار نماوتی افتمی سوال نے مگا جنزیں میں افتمی سوال چا ڈاکٹر ماہرنگ آئند جس دیشیں کے 4 روز پیسر مذاکرات بود بی واسی و گوادر انتظامیہ درمیانہ بلے یہ مذاکرات پتہ ناکام ہو گئے جار جنک بوتیں انو شوہ یہ مذاکرات پوائنٹ چھے انت شکباز ہلو سکباز منتور جی بلوچک جیتی کمیٹی راجی مچھی اردے اگشپد بھی یہ ریاست چونکہ قانون نیستے بلے انگا قانونی طریقہ کارتو کا انوسیہ واسطہ اپلائی کتگی بلوچک جیتی کمیٹی مرکزی ارچی کے مردم استا آیا نر جاگا وادر کوئٹے تو کا بھی انتظامیہ مردم دستگاں ہمیں گپتران کو تر کہ ما راجی مچھی کنگا اور راجی مچھی قانونی آئینی حق کے بلوچے بلے انگا آخ دیکھ نبوتا ہما ٹیم ہمارا کوشک بوتا کہ ما شمارا ایچ وڑا گوادر روا واسطہ نہیں لے وارچ وڑیں طاقت استعمال کرنے بلے بلوچ راجی مچھی بوا واسطہ نہیں لے وہی ششپد ودے کی ریاست واتی سرجم زورا جان تقریباً سرجم بلوچستان ہے تو کا
पंजाश गेश मर्दम टप्पी बीते उसे मर्दम शहीद कनक बीते और आ देगा बाज़े तकलीफी नशपद भी बलूच यकजहती कमेटी एक सियासी तंजीम मुज़ाकरात नहीं मगर होती मुज़ाकरात गेश्तर पॉइंट हमें बा कि सरजम बलूचिस्तान तो का हमें के गिरक बुत्ते के मर्दम अस्ता ए अला कनक पे बा अंचु गार बेगवा बुत्ते के मर्दम की राजी मुच्ची वजह शा गार बेगवा कनक बुत्तगा अतरुस्ती अला कनक पे बा ओ देन तेरा FIR कनक मबीते ओ सरजम FIR खत्म कनक पे बा मैं मस्तरे लोट हमें बुता कि राजी मुचिया अमा के तशद्दुद कनक बुता तशद्दुद अशा अमा मर्दम के शहीद कनक बुता का आनी कोश है FIR FCS रा कनक बीते भले शशपद भी और देखिए बलूच यकजहती कमेटी धरना खत्म करने के हमें जार जाता कि वह अगर इंतजामिया ये पॉइंट सरपत भी मन्नी गुड़ा सूबा सरा धरना खत्म का भले हमें मुतालबात नशपत हमें दूमी रोचा नौशकी तो का पदा यक वरना यमदान बलूच नामा अशहीद कनक बीते वो 4 वरना टप्पी बनते हमें वर कराचिया जालबुल के अस्ते आ गिरफ्तार कनक बनते आनी बेउरमती कनक बीते आ जनक बनते और रियासत जिंद मुज़ाकरात बड़ा सीरियस नहीं भले अंगा पदा भी माई मुतालबात ईर को तगा वो हमें मुतालबात में पेसर हस्ता भले FCA हमें FIR में मस्तरें मुतालबाई ताकि हर वणी अदारा यस्ती पाकिस्ताना अजुस्त पुर्स के कनक बिबिते क्या ये कया इख्तियार दाता क्या हमा बसगे हमा की बलूच कौम अवती आईनी अक्के वस्ता शोता जलसा कनगे आइए सारा तशद्दुद इस्तेमाल बेका भले अंगा में मुज़ाकरात नबूत तगा उमामी गुशा कि बलूच यकजहती कमेटी ला महदूद टाइम इसका अर्च वक्त की जनते मामदा निश्तगे ओइशा शबीद हर जगह की मैं धरना हस्ता आमी वड़ बरजा दारक बनते तानीवती मैं मुतालबात पूरा नबूतगा मैं मुज़ाकरात कामयाब नबूतगा मैं धरना आमी वड़ जारी करें मिन्नतवार बाद मिन्नतवार बन लुमा वती आखिरी सवाल ने होगा जुनसे मैं आखिरी सवाल चवाजा शाजिया जो स्टेशन के बलोच मुजाहिमती सियासत सियासी जदजहद अर्जिश छीन और राजी मुच्छी शहीदानी कुर्बानी पर हाओ के बांदा तच्छी और बदली यादकत अच्छा यकुदू चीज माशुआ बिजाने कि मैं गोस्तगी प्रोग्राम आगा माशुआ बिचारे सन 2005 देम एक तहरीकी चीज बू सरकारा आई सरकशी कोशिश को मर्दों हम जता मैं चंदे चम्मानी देमा 8 माह हम लाश का 2006 हफ्ता हश्ता जलसे अनसरा हमें बड़ा फायरिंग को इसी मिसाल आई बड़ा दिया कि आ प्रोग्राम के भूता बलाएं वक्त या इजात लाश दौड़ दिया को बने बलूचा खामोश करने कामयाब नबू बलूच दोबारा हमा वड़ा शाहिया चे गंदतरे शेखलिया पदा दीमा पदा दोबारा हमा जागहा निश्ता आई हया निशा कि बल्कि मैं चिशीशिया खत्म करा सियासी मूवमेंट हर वक्ता के हस्ते अब मोबिलाइजेशन एक अमली महलूकात आज जहनी हवाले तैयार कर गए हम चुक मशवरा नाम गे 2000 हफ्ते सियासी ग्राउंड यहाँ तो जलसे जाते कोष्टे लाशे दौड़ दा भले मोबिलाइजेशन जहनन तो का आज निंदाम बुआ हमें जुल्मा जबरा वत मारा शिकारिना को में जहना चीजें ना देना निको वक्तिया बाद पदा दोबारा कम चेज बूते 5-6 साल बाद पदा तहरीक के चेज बू हमा मर्दुम के अवला चीजें वक्ता बाद खामोश बूता हमा पदा चेज बूता और मर्ची पदा भी शेक्लाश में देमा मौजूदा आरंदा ई बड़ा तादाद निस्ता ईरंदा 4 हमिंचो तादाद बल्कि मैं एक अप्पा उषा कि बलूच तारीखा एक अप्पा मानते रिकॉर्ड गुशा कस्मिया गुशानी कि बलूच तारीखा अवली रंदे की इंचो मर्दों पर यह प्रोग्राम ये वास्ता चे लोगा दरद का चिदु सारी में जिंदा में होशा इंचो मर्दों पर यह जागा ये प्रोग्राम ये वास्ता चे लोगा दर नियत का आधे के गप्पे जनक बूता शहीद कनक बूता मस्तोंगा नूश किया तलारा आधे के जागा मर्दों जता कोश्ता शहीद कुता ये मर्दों अतका बाजीनिया उतरा सर को भले यकीन टेम्बा 10 जागा रची राजी मुच्छिबू माँ आवाजकार हम ये चीजा घुशक लूटे के बार बार मैं सरा निंदा तो इल्जाम जना माँ आना बतौर चैलेंज एक अप्पा घुशे कि शुमा हमिंचो मर्दों बेकश पेश बिदारे
کہ انچو مردوں کے ہنو چلوگاں درد کا ہمیں وڑا دیما تیرواری بھی ہمیں وڑا کا بوشتا ماں جانے کہ میں پروگرام ناکامی پروگرام میں شما کامیاب ہے انچو مردوں بیکش پیش بدا رہے لیکن میں جانا کہ کتی نہ کرنا انچو مردوں میں کشا بلائیں گپے اسی چار کا کس کشت نہ کام یک پوائنٹ انگا میں کنا گلوٹا کہ ریاستی گماشتے یعنی کہ ساریاں گوارا کمو گپ جات ماں 2 پوائنٹ یہ لکھو تگا میں بلوچا ریاست اسی وردی 1948 چے ریجیکٹ کتا اور میں بلوچستان سرزمین نہ ای وقت آئی وردی پتلون ہر کسی کی گندی ان نفرت علامت ہے ہر جگہ گرداں بلوچستان گنداں بلوچستانی یہ ماں حلیہ یا نفرت کا نام تیپ ہمیں چیزا شمیں میں نوار میں پینل ڈسکشن ہمدہ لاس بیتے بہت ہی درست مہمانانی باز میں نتواریں